این چه شوره است که در این دور قمر میبینم. همه آفاق پر از فتنه و شر امام علی رحمان میبینم. اسب تازه شده مجروح و زیر پالان، این طوق زرین همه در گردن خر امام علی میبینم. بعدا سلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان، دوستان، هموطنان عزیز و مهربان، امروز خواستم همین ویدیو را به نوار بگیرم. راستی حادثه روزی شب 19 مای شیدگی بود. من کمتر صبر کردم که همین با آخر برسه که یک 3-4 روز بگذره، یک معلومات انیق بعد از بریم که چند کس کشتن، چه خیلی چیده، کی شیده، یک جا شیده، بعد ویدیو را بکنیم. خب امروز روز 19 باز هم یک قتل دستجمعانه، قتل عام در زندان وحدت رخ داد که در این قتل دستجمعانه از طرف امام علی رحمان صورت گرفت. 29 نفر محبوس کشته شد، 3 نفر پاسبانای زندان کشته شد. در ماه شریف رمضان در قریب 10 بگیم کشته شدن این نفرای بیگناه. این بدبخت لعین آقی پدر 6 ماه پیش در زندان خوجند زیاده از 50 نفر بیگناه کشتن. اینا با این جنایت نوبتیشون در زندان وعده شد، قتل دستجمعانه. این قتل عام، این بدبخت ایام سال اومدگی هر 6 ماه پس اما تلفنو برین چاپ نوید میکنه یا جنایت نو صادر میکنه. در خوجند در بدخشان کشتن مردم، این سکش داشت مردم بغل گرفتن. در خوجند کشتن، 2 روز پسش در وحدت اوشی در شنبه اوشی ملی جشن گرفتن، عید کردن، خرسندی کردن، پروای مردم نداشتن، موتم اعلام نکردن. یکم روزه در وحدت قتل دستجمعانه کردن، قتل زیاده از 30 و چند آدم کشتن. روز 23 در وحدت شنبه جوانان را جمع کردن، کنسرت دادن، پروا ندارن. حتی یک تعزیه بیان نمیکنه. این بدبخت لعین نشسته بر تخت زرین، ایشان زیخدان آن جوین میخواهد. این بدبخت اینمی گروه مردم به قتل رسانده است. حتی یک روز ماتم اعلان نمیکنه، پرواش هم نداره. برعکس کنسرت میته، خرسندی میکنه. از روزی که بدبخت لعین سر قدرت آمد، این ملت خور و ذلیل شد. این ملت فقط هر روز کشتک. او گریه های مادرها در پیش نزد زندان، بچه هاشون از زیاده قریب همه بگیم 90% همه مردم تاجیکستان به هیچ زندان رفتگیان و این خیلی کشته میشوند. برای چی؟ برای سیاست بدبخت امام علی رحمان که سال 2020 انتخابات دارد، میخواهد که چشم مردم ترس بته. لیکن این روز به سر همه آمد. زیاده 50 نفری که در زندان خوجند کشتن، او برادر یار خواهر نداشتند. این نفری در جا کشتن یا خشت هوار داشتند، زن و فرزند داشتند، صغیره شید، پدر و مادر داشتند. در بدخشان کشتن، یا نداشتند. در اصفهان کشتن، اینو نداشتند. همه اهل اولاد خشت هوار داشتند. یکی ای مردم ما میخواستم، اصلا شخصا من میخواستم که در رمضان و همین امام علی رحمان کلغاس او که پدر لعینی علیه لعنت دجال فرعونی اصری 21 کردور نشوم. لیکن نشه، باز هم مجبور شدم که بخیزم این بدبخت لعینه باید بگم. در ماه شریف رمضان همین رسانه رو اگر شما دیگه باشه، امریکا معاملهش قطعی ایران گرفتگیه. انتظاره که همین رمضان بود چه بعد جنجالشون سر کنه. در ماه شریف رمضان یهود قتل نمیکنه، نصارا قتل نمیکنه، بودیست قتل نمیکنه. لیکن امام علی رحمانی پدر نعلت پدر این کرد. والله بالله تالله با دستی امام علی رحمان سرزدگی، با فرمان امام رحمان شدگی. شما بدبخت گفته که نهضت خودش داعش
модоме ки назад хиш доиш бошад чӣ хел доиширо мекишта бо як нафареро гунаҳгор мекунанд ки он нафара чун қатл мекунанд ки дига ӯ натона исбот кардан нага ки масалан ман накардам баъд ино чӣ кор мекунанд дар хуҷанд 50 чанд нафара киштанд чӣ кор кардан раиси зиндона ба нафақа равон кардан нафаре ки сабабгоре ки гунаҳгори сабаби қатли масалан 15 кас 10 кас 20 кас 30 кас мешава ё вазифа мегиранд сабукдӯш мекунанд тамом муҷозотшо немкард ово ҳайвон набуданд воё инсон буданд бозам як бор дига мегӯм ки мардуми шарифи тоҷикистон валлоҳи бедор шавен валлоҳи биллоҳи ку агар ай ҳамин насли инеми калагавси паданалад чвераш биёя ку ба миллати тоҷик хубӣ намекунад оли бачаи сиёак рустами сиёак ҷугяк усумона набираш усумона авераш усумона чвераш биёя ба миллати тоҷик хубӣ намекунад и зотш ҳарома и паданаълат ҳафт пуштиш мерава ҳафт пушти ки пеш аи буд овошам паданаълат буданд як саги миллатанд тамоми фитнае ки дар тоҷикистон рух мета ҳамаш бо дасти ними эмомалӣ раҳмон ай валлоҳи қасам тамоми фитна ҳамара репериз кардага ҳамара ҳофиз кардага ҳамара корчазан кардага ҳамара бадбини якдигар кардага ҳамара бетарбия кардага аз пишти ки ин ҳами паданаълати эмомалӣ раҳмон хулоса ҳамин мехостам дар шумо бирасонам дар охир ба ҳамаи шумо гуфтанӣ ҳастам аллоҳи меҳрубон рӯзоатонро қабул бигардона ва он нафароере ки падаротон аз даст доде бародаротон аз даст доде фарзандон аз даст доде ба ҳамаи шумо сабри ҷамил хоҳонам аз даргоҳи илоҳӣ иншааллоҳ рӯзе хоҳад расид ки ин паданаълат дар назди мардум аз дасти мардум ба дори овезон овехта мешавад иншааллоҳ ба ин қадар хиёнатое ки ба ин қадаре ки фарзандои фарзонаи ин миллата аз дасти ин бадбахти алайҳи лаънати оқи падар кишта шуданд боқӣ дар паноҳи аллоҳ бошед. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.